گپ جنگا انت، تو اے دوئیں یک مثال آں، کارست آں، پہ ایدگہ جنکانی واسطہ، اے مات پتانی واسطہ کہ مات چکا اجازت داں، موہ داں، او پدا کمک کاں، ہمراہداری کاں، تو دربی بزنجو پہ بینش بخش ء یک مثال آں اے دوئیں۔ تو بایدیں جنکانی دیما حق، تعلیم ء گوں ہوار بوگ، ایجوکیشن بھی ہر شعبہ زندگی توکا ہوار بوگ، گڑا قومی ترقی بوت کاں، قوم دیما رو شت کاں، جنینانی ترقی ء بغیر قوم دیما نہ روتیں۔ دربی تو لس مھلوک ء گوں تو مخاطب ایں، تو آ مردماں چے دزبندی کنے، خاص کر جنکانی تعلیم ء واسا و وتی سفر بابت ء چرے گپ جنے جی۔ ما وتی بلوچ راج قوم ء گون ء دستبندی کناں کہ وتی جنک ء چکانی تعلیم ء سرا باز زیادہ زور بدیاں، جنک ء چکانا تعلیم بدیاں، چیا کہ اے کانسپٹ عام بیتا، نی تو اکا زیادہ نہیں کہ جنک دگرے چکے۔ جی۔ چیا جنک دگرے چکے کہ جنک دگرے چک، جنک دگرے لوگا رو آباد کا، آ مئے لوگا آباد نہ کا، دگرے لوگا آباد کا، آیا دگرے لوگا آباد کا وتی واسطہ نقصان ہوا کت نہ کا۔ اگر آ تعلیم یافتہ بی دگرے لوگا روتے، آ وتی لوگا، وتی گرگرستی آ، وتی چاگردا شر سمجھی، شر سنبھالی اور وتی چکانا، وتی لوگ واجہ آرا، وتی راج قوم آر انچو زیری وتی گونا کہ یک تعلیم یافتہ معاشرہ تشکیل واسطہ آئی تعلیم یک مزن کردے، یک جوان کردے پیش کن۔ چیا کہ انچو گوشنتے کہ یک تعلیم یافتہ، یک ایجوکیٹڈ جنکی، ماتے تو منا بدے، من ترا یک تعلیم یافتہ معاشرہ دیاں۔ جی، باز جوان، دربی بزنجو ء الازوں، بازیں واز و نصیحت نہ کنگ نے، آئی ء عملی طورا پیش داشتا وتی کار والا یا وتی جنک ء دیما آرگ والا، تو لازم آئی ء انچو کہ گپ جنگائیں، آئی ء عملی کاریگی بنیاد ء وترا پیش داشتہ کہ چاگردی حوالہ ء جنکانی تعلیم ء بغیر ترقی بوت نہ کن۔ تو لازم ہر شعبہ زندگی استاں کہ دیما شتگاں تو آئی توکا جنکانی دیمروی، ترقی، اڑ و جنجال ہستاں، مردمانی گشگ ہستاں۔ مردم گوشن کہ کور ء دپ دارگ بی، قوم ء دپ دارگ نہ بی۔ مطلب مردم تو ہرچ کارے کہ بکنے لازم ترا ایر جنگ بی، تئی سرا بہتام تاشی بی، تو ای معاملہ وتی جاگہ ہستاں۔ بلے یک کارے تو سرپدے کہ شر ایں، جوان ایں، تو آئی کنگ لوٹے، تو آئی واسطہ بلے اے ترس و خوف مہ بی، بلکیں کارا دیما بروتیں۔ بینش بخش، انچو کہ مئے مراگش دیما روان انت، تو لس مردماں وتی تجربہ، پدا وتی مات ء نزیک ء بیتے و آئی کمک و آئی ہمراہداری و تو مئے چاروکاں یا ہما مات پت یا ہما جنک کہ دیما آہگ لوٹاں، نیوز کاسٹنگ بی یا فنکار، پینٹر بوگ لوٹاں یا گشندہ یہ شعبہ، مختلف شعبہ ہانی خواہش ہیں، بلے لہتیں ہرڈل آئی مات پتانی وجہ، سماج ہستنے یا ہم موقع نہ رسگائیں، تو اوورآل ہاں چے سرپدی دیے؟ منتواراں، بلے ما چاریں کہ استے مردم مارا گوشنتے کہ وہدے کہ چونکہ زالبولانی اگہ ما بچاریں، بازیں انچیں وانندہ زالبول ہم استاں، بلے آ استے وتی کار کت نہ کناں، صرف ہمے سمجھنتے کہ مئے دیما استے معاشرہ بازیں چاگرد ء بازیں مشکلات استے مئے واسطہ ودی بوت کنت۔ جی۔ بلے گپ ایشیں کہ اگر ٹائم شری سر مینجمنٹ بہ بی، چہ کہ یک کانسپٹ ما چاریں کہ یک مردمان توکا کانسپٹ نشتا کہ وہدے کہ مردم ڈنا روتے آ وتی لوگا ٹائم دات نہ کنتے، لوگا چی استے، غیر ذمہ دار بیتے۔ جی۔ بلے اگہ ما بچاریں انچو کہ یک مثالے منی وتی ماتیں ہم، ہاں۔ کہ آ شری سر وتی جوانی استے، وتی لوگا ہم ہمے جو ذمہ داری بوتگاں، آ ہم جوانی سر وتی ذمہ داری آئی ادا کتا، مارا شری سر وانینتگے۔ اور آئی ء چہ بعد استے جو آئی وتی ذمہ داریاں یہ چارتا کہ ما معاشرہ تہا اگر ما بچاریں، یک ذمہ دارے استے شہری جوڑ بوگا، تو جی۔ ہما جو مئے کار بیانتی، مئے فرض بیانتی، آئی کنگے واسطہ استے، معاشرہ جوان کنگے واسطہ مئے جو ذمہ داریاں آئی پورا ما بکنیں۔ جی۔ اور دومی ما چاریں کہ استے ٹائم مینجمنٹ، کہ وتی لوگا ہم مردم جوانی سر ٹائم بدنتی اور ڈنا ہم ٹائم بدنتی، تو ایشی ہچ ارج نہ بوتی اور ہچ مشکلات ہم دیما نہ ایتی۔ ہاں۔ پرچا کہ یک کانسپٹ ہمیشی کہ مردم لوگا چہ ڈن در کئیتی تو لوگی جوڑ نہ بیتی۔ جی۔ اور دومی گپ ایشی کہ استے بازی انچیں وانندہ جنک استاں کہ آ لوگا نشتگاں، لوگا سنبھالگیاں، لیکن آ پدا صرف وانندگے آ ڈگری گونی، لیکن آ کار کت نہ کنگیاں۔ جی۔ اور انو ما چاریں کہ استے بازی استے چینجنگ دیما پیدا کہ، لیکن کجگی انچیں بازی دیہاتی علاقیاں، کجگی ہند و دمگاں، اودا استے بازی مارا کار کنگ کپیتی۔ گورنمنٹ نیمگا چی ہم ما اے دزبندی کنیں کہ گورنمنٹ ہم انچیں بلوچستان اسپیشلی کجگی ہند و دمگا اودا بازی صحت مسئلہ مسائل استاں اور تعلیمی حوالے چہ بازی مسئلہ مسائل استاں۔ نہ ایوکا اودا جنک بے وانندیا بلکہ بچکانی ہم بازی اکثریت اسکولا چہ ڈن نی۔ جی۔ تو اے فیلڈا، اے پڑا استے بازی کار کنگی اور یک ذمہ دار شہری حیثیتا ما درستاں چی ہمے دزبندی کنیں کہ ہرچ وانندہ اور ہرچ مردمے کہ استے یک معاشرہ تہا یک نامے استی اور معاشرہ تہا یک ذمہ دار مردمے آ استے، جو کجگی ہند و دمگا اودا استے گامگیج لازم بزورنتے، پرچا کہ کجگی دمگا بازیں مشکل، مسائل استاں کہ بازیں استے مردمانی آ استے چک اسکول ءَ چہ ڈن ءَ اور اسکول ءَ شت نہ کنگیاں۔ تو کجگی ہند و دمگا ہرچ حوالے ءَ چہ باز استے ضرورت کارے۔ باز جوان، لک منت کہ شما اتکے وتی ہیال لیکہ درشان کتاں۔ در بزنجو شمئے مہربانی، بنیش شمئے ہم منتوارے کہ اے مارا موقع شما دا کہ ما وتی زانت، وتی کرد بارے گپ بجنے اور اے میسج ءَ وتی